اور صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تھوڑی دیر واسطے اس بی بی دے کچے گھر وچ ٹھہرے سن. رات جنوں بڑی شدت دی بھوک اور پیاس لگی تے اس بی بی دا گھر دسیا مدینہ طیبہ دے نواح وچ سی. بی بی جن دا نام ام محبت سی ان دے پتر دا نام محبت سی اور بی بی جدوں پتر ہو پے پھر بی بی دا نام ام محبت تے ابے دا نام ابو محبت اوتھے عرب وچ ہو. اونو پوچھیا کہ بی بی کو شے ہے کو ساڈے مہمان نوازی کر سکنی ہے. اس بی بی آکھیا کہ کو میں کرب خاتون ہاں اور مہمان نوازی کرنا جڑا او ساڈی کٹی اچ ساڈی کٹی اچ شامل ہے پر اس ٹائم گھر اچ کھان پین واسطے کوئی شے ہی نہیں. گھر دے کونے اچ ایک بکری بیٹھے تھے. فرمایا بی بی جے تو آکھے تے اسی او بکری دا دودھ چو لئیے وہ بی بی ہاتھ پی ہو سا کہ بکری ایڈی کو لاگر اور کمزور ہے کہندے ہڈیاں چوں گودا وی نہیں رہیا اے تے مرن نو کالی ہے تاں دی اے باقی ایڑ دے نال نہیں گئی. فرمایا تو اجازت تے دے اسی اپنے تو چو لاں گے. اللہ اللہ کہ او کھڑی تے مینوں کی طرح دے اونوں اے سی بی اس کڑی کچھ ہے دینی. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بکری نو پھڑ کے لیاندا نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دے سامنے کھلاریا. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اپنا دست شفقت اس بکری تے پھیریا اون دی کیری ای دودھ لے آیا سبحان اللہ دودھ آ گیا اس بکری لتا چوڑیاں کر دتیاں. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے دودھ چونا شروع کر دتا اور ام محبت نو آکھیا کہ اپنے گھر دے پانڈے ہن لئی آ. اللہ اللہ وہ پانچ پانچ کا پانڈا لیا وے وہ پری جاوے تو گھر تے پانڈے موقع ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ام محبت اور ان بیٹے محبت نے راج کا دودھ پیتا. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں واسطے برکت دی دعا فرمائی اور چلے گئے. رات نو جدوں انجن لے کے ابو محبت آیا واپس اپنے گھر تے انوار تجلیات اپنے کچی کلی تے اترتے ویکھے. بی بی کول وجہ پوچھی ایتھے کو آیا سی او سکھیا آیا سی سکھیا چند لمحوں کے لیے ٹھہرے تھے تم جس پیڑ کے نیچے. اللہ سنا ہے آج تک اس پیڑ کا سایہ مہکتا ہے. بی بی کیا ہو آیا سی اور پانڈے لے اون دی کال اچنا بی بی نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پوچھنا یاد نہ رہا. لیکن اس بی بی اپنے طور تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام رکھ لیا مبارک. مبارک تا میں نہ برکتا او دا کیا مبارک آیا سی تھوڑی دیر واسطے تے رکیا ہے اور سانو مالا مال کر کے چلا گیا. اللہ اور روز شام تو بعد جدو ابو محبت بکریاں دا ایئر لے کے واپس آندا ہے اور ام محبت انہوں کھانا پیش کر کے کوڑ بھی دیئے ابو محبت آدھا کہ میں نے مبارک دیا گلنا سناو جڑا بچہ محبت ہے وہ بھی کوڑ بیٹھا ہو بھی دستا ہے کہ امی انج مبارک نے ہاتھ پھیلے آئیں جو اندھے بیلی نے بکری پھڑ کے لیا دی. اللہ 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 روز انہوں نے گھر شام نو مبارک دیا گلنا ہو دیا نہیں اپنے سادہ زبان ہے چینجی آگ لو کہ جی میں روز انہوں نے گھر میں پھلے ملا دوں دی. روز شام نو آ کے مبارک دیا گلا محبت آتا مینو سناؤ ابو محبت ہوں میں حضرت تم نے محبت رضی اللہ تعالیٰ عنہ دے دو لفظ تہاڈے سامنے رکھن لگا وہ دس دیے کہ نہ وہ بہتا لما سی نہ قد دا چھوٹا سی جدوں ٹرتا سی تے انج ہی لگتا سی جی میں اونچائی تو تھلے نو آ رہا ہے اور سارا کچھ بیان فرمان تو بعد آخری دو کلمے جنہاں تے بڑے بڑے دنیا دے شاعراں دی شاعری اور فصاح تو بلاغت انہاں دے دینا دو جملیاں تے قربان کر دیئے. اس کہ ابو محمد میں تینوں کی دساں کہ وہ مبارک کی ہو جا سی بس میری آ گل سن لا کہ جدوں دوروں آ رہا سی تے بڑے ہی سونا لگدا سی اور جدو کوڑ آ گیا تو اور بھی سونا لگتا تھا. اللہ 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 انہوں نے دکار روز نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گاہ پہنچی تھی. ایک دن امہ محبت اپنے پتر دے نال کو سودا لین نال دی بستی چکی
ਉੱਥੋਂ ਉਹ ਸੌਦਾ ਕੋਈ ਨਾ ਲੱਭਾ ਤੇ ਉਹ ਮਦੀਨੇ ਲੈਣ ਤੁਰ ਗਏ ਅੱਲਾ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਜਾ ਰਹੇ ਸਨ ਅੱਲਾ ਬੱਚੇ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ ਉਸ ਵੇਖ ਕੇ ਰੌਲਾ ਪਾ ਦਿੱਤਾ ਚੀਕਣ ਲੱਗ ਪਿਆ ਉਛਲਣ ਲੱਗ ਪਿਆ ਕਮੀ ਉਹ ਵੇਖ ਮੁਬਾਰਕ ਦਾ ਸਾਥੀ ਉਮੇ ਮਾਬਾ ਜਗ੍ਹਾ ਵਧੀ ਔਰ ਉਸ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਆਨਾ ਮੁਬਾਰਕ ਮੁਬਾਰਕ ਕਿੱਥੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿਹੜਾ ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਨਾ ਰੱਖਿਆ ਸੀ ਮੁਬਾਰਕ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿਹੜਾ ਮੁਬਾਰਕ ਉਸ ਆਖਿਆ ਜਿਸ ਬੱਕਰੀ ਨੂੰ ਹੱਥ ਪੇਰਿਆ ਸੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਵੀ ਯਾਦ ਆ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਲੈ ਚੱਲਾਂ ਮੁਬਾਰਕ ਤੇ ਦੇ ਦੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਸੇਨ ਚ ਬੈਠੇ ਸਨ ਬੱਚੇ ਮਾਂ ਬਾਪ ਨੇ ਜਦੋਂ ਦੂਰ ਵੇਖਿਆ ਉਸ ਰੌਲਾ ਪਾ ਦਿੱਤਾ ਕਿ ਅੰਮੀ ਉਹ ਵੇਖ ਮੁਬਾਰਕ ਬੈਠਾ ਹੈ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਕਦਮਾਂ ਚ ਪਹੁੰਚੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕੀਤਾ ਵਾਪਸ ਆ ਗਏ ਜਦੋਂ ਰਾਤ ਨੂੰ ਅਬੂ ਮੁਹੰਮਦ ਆਇਆ ਉਸ ਫਿਰ ਅਨਵਾਰੋ ਤਜੱਲੀਆਤ ਉਤਰਦੇ ਵੇਖੇ ਔਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਜਿਹੜੀ ਉਮੇ ਮੁਹੰਮਦ ਏ ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਵੀ ਨੂਰ ਵੇਖਿਆ ਪੁੱਛਿਆ ਕਿ ਅੱਜ ਫਿਰ ਮੁਬਾਰਕ ਆਇਆ ਸੀ ਆਖਿਆ ਉਹ ਨਹੀਂ ਸੀ ਆਇਆ ਸੀ ਅੱਜ ਉਹਨੂੰ ਮਿਲਣਾ ਆ ਅੱਲਾ ਪੁੱਛਿਆ ਕਿੱਥੇ ਰਹਿੰਦਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੂੰ ਦੁਨੀਆ ਮੁਹੰਮਦ ਆਉਂਦੀ ਉਹ ਹੀ ਸਾਡਾ ਮੁਬਾਰਕ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਦੌਰ ਚ ਇੱਕ ਸਾਲ ਐਸਾ ਆਇਆ ਸੀ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਆਮੁਰ ਰਿਮਾਦ ਯਾਨੀ ਕੈਦ ਪੈ ਗਿਆ ਸੀ ਖਾਣ ਨੂੰ ਗੱਲਾਂ ਕਣਕ ਵਗੈਰਾ ਜਿਹੜੀ ਖਤਮ ਹੋ ਗਈ ਸੀ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਮਾਬਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਕੋਲ ਉਹ ਬੱਕਰੀ ਜਿਹੜੀ ਉਸ ਸਾਲ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀ ਯਾਨੀ ਇਹ ਪੰਜਾਂ ਸਾਲਾਂ ਤੋਂ ਉੱਤੇਦਾਰ ਸਾ ਬਣਦਾ ਹੈ ਜਿੰਨਾ ਚਿਰ ਉਹ ਬੱਕਰੀ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀ ਔਰ ਉਵੇਂ ਹੀ ਦੁੱਧ ਦਿੰਦੀ ਰਹੀ